برنامه اخباری آزادی را از استودیوی مرکزی رادیو مستقیما تماشا دارید. امروز سه‌شنبه 29 انور است و من شالوی گلخوجه همراه شما. نخست مرور میکنیم به سرخط موضوعهای روز. زن 70 ساله میگوید که خودسوزی نکرده است. ساکن نویه عینی از مقامات تاجیکستان طلب دارد افرادی را که او را به چنین حالت گرفتار کردند مجازات شوند. دوستان کلی تاجیکستان میگوید با اقدام‌های مقامات قدرتی تاجیکستان وضع در ولایت مختار کوهستان بدخشان به اعتدال درآمده است. قریب 30% کمتر به قید گرفته شد. عموما که یگان پروبلم حاضر در ولایت مختار کوهستان بدخشان وابسته به این مسئله ها دیده نمیشه. در شکسته و امید برباد رفته یک گروه مهاجران شهر مسکو میگویند بعد عملیات مقامات حفظی حقوق 400,000 روبل روسی و سندهایشان غیب زدند. همه سازمان گرفتگیان سوم پوما باید کودک آوردگی کلیچه نکنیم. سوم پوما گرفتگیان نمیدونیم چیکار کنیم، کجا مراجعت کنیم. یک زن 70 ساله نویه عینی که در بازداشتگاه پلیسی نویه سوخته بود از بیمارخانه به دفتر دوشنبگی رادیو آزادی آمد. ایستاد قربان و از حکومت کشور میخواهد نفرانی که او را به این حالت رساندند به جوابگری کشیده شوند. من الده کردن برو آوردن اینا ماهی اکتبر باز گفتن که من گریزه بده. من کجا گریزم؟ من یگون جا نگرفتم. من سانگسی دادن الده کردن گرفتن بردن انمی روز به من رسوندن. باید من سانگسی به شناس شوم بود. باید من سانگسی امضا مونم بود. اینا ناحقونه من انمی اول به آورده رسوندن. باید کارکنی ارگان آورده سانگسیش نشون تیاد. یا سود من جیغ زند بدو بود که تو به من سانگسی دادم این امضا کن. یا عبدالمجید زادش جیغ زند بود که سانگسی نکرده. من هم تو یک بار برده من در ترم سر کرد همین روز به رسوندن من. قبلا وکیل مدافع ایستاد قربان و گفته بود که وی خودش را آتش زده است، اما کارمندان ملیسا با آزادی گفتند که او به تن خودش آبی جوش ریخته است. ولی حالا در صحبت این زنی سالخورده میگوید که آن شب 5 کارمند ملیسا در بازداشتگاه با او بدرفتاری کرده با زوری سوزندارو میزنند. بعد این به گفته ایستاد قربان و وی از هوش رفته و وقتی به خود آمد بدنش سوخته بود. در هر حالت مقامات نویه عینی تاکنون در این باره رسما تفصیلات نداده از صحبت خودداری می‌ورزند. ضمناً ایستاد قربان و به خودسرانه غصب کردن قطعه زمین عیبدار می شود. در تاجیکستان تا 3 ماه دیگر قانون نوی مبارزه با افراطگرایی تهیه می شود. در این باره امروز دوستان کلی تاجیکستان ضمن صحبت با روزنامه‌نگاران خبر داد. هرچند به تاکید یوسف رحمان پرونده های مربوط به افراطگرایی در کشور در یک سال اخیر کمتر شده است. شادمان یتیم نیز در این نشست بود و نتیجه آن را در یک گزارش خلاصه کرد. یوسف رحمان دادستان کل امروز به سوالهای خبرنگاران تاجیک جواب گفت و یکی از صحبتها وضع امساله بدخشان بود. دادستان کل گفت حالا در ولایت بدخشان وضع آرام است. گروه‌های متشکل نه تنها در خروق هستند، اینا در دیگر منطقه هستند، در تمام دنیا هستند. وظیفه ما هم از آن عبارت است که بر ضد این گروه‌های متشکل مبارزه بریم. با گفته یوسف رحمان در سال گذشته سطح جنایتکاری در این ولایت کاهش یافته است. در نتیجه فعالیت از ماه سپتامبر سرکرده تا امروز زیاده از 400 سلاح آتشفشان از اهالی گرفته شد. خب وضع پر تحت نظارت قرار دارد. سطح جنایتکاری نظر به سال گذشته قریب 30% کمتر به قید گرفته شد. عموما که یگان پروبلم حاضر در ولایت مختار کوهستان بدخشان وابسته به این مسئله ها دیده نمیشه. با گفته مسئولان دادستان کل مقامات تاجیک در یک جایگی با دیگر سازمان های بین المللی باقی مانده شهروندان تاجیکستان را که همراه شوهر یا نزدیکانشان به جنگ های خاور میانه رفته بودند به وطن برمیگردانند. از سال 1314 اینجا گیریم اگر زیاده از 350 نفر چنین اشخاص به وطن برگردانده شده است. از جمله زیاده از 150 نفر این زنها و فرزندای نابالغ آنها می باشند. دادستان کل تاجیکستان در مسئله شکنجه از طرف کارمندان مقامات که بارها نگرانی سازمان های بین المللی شده است پاسخ داد. با گفته یوسف رحمان سال گذشته تنها 2 نفر با این جرم زندان شدند.
кадом муроҷиате мешавад, арзу шикояте мешавад нисбати коргарони мақомоти ҳифзи ҳуқуқ оид ба роҳ додан ба шиканҷа он аз тарафи прокуратура ҷиддӣ мавриди баррасӣ қарор мегирад. дар соли гузашта 4 парвандаи ҷиноятӣ парвандаи ҷиноятӣ оғоз карда шуд оид ба ин ҳолатҳо. خب از این 4 پرونده جنایتی 2 پرونده جنایتی علیه به سود فرستاده شد و شخصانی گناهکار محکوم کرده شدند. هرچند دادگاه گناه 2 نفر کارمند مقامات با جرم شکنجه را ثابت کرده است، اما حامیان حقوق انسان میگویند معمولا گناه کارمندان مقامات پشت پرده میماند. اخیراً دادستانی ولایت ختلان پرونده جنایی 2 افسر میلیسای ناحیه یاوان سیاد جان قادرو و محمد حیدرو که به شکنجه شهباز احمدو متهم شدند قطع کرده است. هفته گذشته دادگاه نظامی خوجند محاکمه یک افسر پلیس را به شکنجه کامل خالنظرов یک ساکن این شهر شروع کرد، ولی به پرونده مهر مخفی زده شد. همچنین دادستان کل تاجیکستان مسئله رشوه‌ستانی مسئولان طرح شهرداری را با نام منزل دسترس شرح داد. گفته شد ریاست پرونده های مهم دادستانی آن را زیر نظارت گرفته 4 نفر بازداشت شدند. شادمان یتیم، مولا رجب یوسفی، آزادی دوشنبه. شما برنامه خبری رادیو آزادی رو تماشا دارید. شهرت الفتов که از زیر خرابه‌های یک خانه فرو رفته در ماگنیتوگورسک روسیه بیرون آورده شد، امروز از بیمارستان به خانه‌اش برگشت. در خانه خویشاوندان به او باری اول گفتند که در ترکش بنا همسر و 3 فرزندش جان دادند. بختیار سلطانوف میگوید بعد شنیدن خبر مرگ عزیزانش برادرزاده شهرت الفتов از هوش رفت و با کمک طبیبان یاری تاجیلی به خود آمد. برای رساندن این خبر به شهرت مادر و پدرش از تاجیکستان به شهر چلابینسک رفتند. فوجیه در ماگنیتوگورسک صبح 21 دکبر اتفاق افتاد و جان دست کم 39 نفر را گرفت. تفصیلات را در این باره می توانید در سامانه ما www.azadi.org پیدا کنید. من برنامه را ادامه میدهم. صبح امروز یک گروه از مهاجران تاجیک با فرستادن نوار به ما نقل کردند که چند شب گذشته حجره خوابی آنها از سوی نیروهای تعیناتی مخصوص و کارمندان پلیس مسکو تگرو شده است. با نقل متعال سلیموف یکی از این مهاجران، آنها طول 2 ماه اخیر در میمانخانه و خود هاستل شهر دمدید و زندگی میکردند. وقتی صبح از کار برگشتند در حجره را شکسته و لباس ها و رخت خوابشان را پهن و پریشان دیدند. شب 23 و شب 24 ما در کار بودیم. سحر اومدیم، همه در کندگی، همه سونکا پونگا کندگی، همه تخم چوش. وقتی پرسیدیم دیگه چی گپ شدگی، کامندانت یا میگسینسا گفت که امان درمدگی، امانو درمدگی. وقتی ملیسا پول همه دکومنت ها و حجت ها و چی چیزی که داشتیم در همینجا سومپوم همه ما گرفتگی. به جایی که مراجعت میگن شما پروپیسکای ماسکووسکی در حق نداره زندگی کردن. ما راستیگه ترسیدیم که عرضه بنویسیم در مقامات ملیسا اینجا، نمیدونیم که کجا مراجعت کنیم. کودکا رو آوردگیم همینجا دویرناساش و همه چیز ما گرفتگی. سومپوم باید کودک آوردگیم که لیچه نکنیم. سومپوم گرفتگی نمیدونیم چیکار کنیم، کجا مراجعت کنیم. متعال سلیموف نقل کرد اخیراً در نزدیکی محل زیستی آنها جنایتی صادر شده است و آنها را نیز در این رابطه بازپرسی کردند. عملیات مقامات حفظی حقوق نیز در رابطه به همین حادثه بوده است، اما بعد این عملیات از اتاق مهاجران 400,000 روبل روسی گم شد، مبلغی که به گفته سلیموف برای طبابت فرزندش جمع‌آوری کرده بود. طوری معلوم شد از این قضیه حامیان حقوق مهاجران در روسیه نیز خبر دارند. من از اونها خواهش کردم که حتما در آن خوابگاه شاید که کامیراها باشن و ثبت کردن. آنها گفتن که کامیراها هستند و با گفته راهبر این کارخانه این کامیراها ثبت نمیکنن، کار نمیکنن و خودی راهبر این خوابگاه حاضر در پلیس هست و مسئله این کار رو میبیند و من خواهش کردم که بعد آمدن راهبر این کارخانه با من در تماس شوند، ولی متاسفانه بعدا در تماس.
каримҷон ёров ба муҳоҷирон машварат медиҳад ки ҳаргиз маблағҳои худро дар утоқҳои зисташон нигаҳ надоранд. дар пайи муроҷиати корбарони озоди видео мо бо хадамоти муҳоҷирати тоҷикистон дар русия тамос гирифтем ва шумораи телефони ҷабрдидаҳоро ба онҳо додем. намояндагони хадамот гуфтанд баъди 1 соат ба онҳо занг занем ва мо чунин ҳам кардем. шаҳрвандои морам бурдан як бор хай пурсиш кардияну ана ҳозир тафтишот рафта истода амун следствие гуфтанашон дар кор агар дар ҳақиқат бошад дар куҷо мондагӣ буданд чӣ кардаги буданд. ҳоле мо гуфтем ки делая бурсодааст чӣ вай касодааст ҳамаша муайян кунедтон мо ба буроетон мо телефонҳои мо ҳаст ва ё ба вобаста ба салоҳиятмон кӯмак мерасонем аз ваколати мо берун бошад бо масалан намояндагиҳои расмии дигар аст консулгарӣ аст сафорат аст. иброҳим аҳмадӣ сухангӯи хадамоти муҳоҷират ваъда дод ки қазияи мазкурро зери назорати худ қарор медиҳанд. солона садҳо ҳазор шаҳрвандони тоҷикистон бо умеди пайдо кардани рӯзӣ ба русия рахти сафар мебанданд. хонаводаҳои онҳо дар тоҷикистон аз ҳисоби маблағҳои фиристодашуда ба ислоҳ якашонро дум мекунанд. аммо мавридҳое низ кам нест ки муҳоҷирон дар кишвари ғурбат бедарак мешаванд ва пайвандон ҳатто солҳои дароз аз онҳо на хате мегиранду на хабаре. сарангези наврӯшов ва амриддин олимов дар мисоли чанд хонаводаи чашмбаро ин мавзӯъро таҳқиқ карданд. нилуфар 1 сол боз ба касе иҷоза намедиҳад ки мӯяшро қайчӣ занад. ӯ қариб ҳар рӯз аз модару бибӣ мепурсад ки кай мӯяш дароз мешавад. ин интизори нилуфар ба ваъдаи бозгашти падараш аз муҳоҷират вобаста аст. падар дар суҳбатҳои телефонӣ пайваста ба нилуфар мегуфт ҳар вақте мӯи духтари зебояш дароз шавад ӯ ҳам аз муҳоҷират бармегардад. дадашон мегуфт барф бубора баъд миё ва гуфтан чанд бор ки барфу об шида да гуфт баҳор шида дига намиёед бай. муҳаббат ҷаҳонова модари зоир зокирови 33 сола ҳудудан 1 соли ахир пинҳонӣ аз кӯдакон барои писари гумшудааш ашк мерезад. ин модар мегӯяд хоб аз чашмонаш паридааст ва ҳар боре хабари овардани ҷасади муҳоҷиреро мешунавад ҳолаш хеле бад мешавад. фикрам чун куҷо мерайда якта ҳамсоямона додаш ай россия паралич овардан дина гур кардан ҳавай бачая чӣ фикрода мерам агар да ҳақиам бачака мурдаме иқа хушру бачакарам оқи. ба гуфтаи модар ва ҳамсар зоир то баҳори соли 2018 пайваста ба онҳо тамос мегирифт ва бо кӯдакон суҳбатҳои видеоӣ мекард. моҳҳои ахир пеш аз бенишон шудан ӯ дар суҳбатҳояш бо хонавода аз он шикоят мекардааст ки корфармо пули корашро намедиҳад. бори охир 5 марти соли гузашта занг задааст. чӣ қизиқӣ гуфтам гуфт плома надодестиян гуфт ман гуфтам плота надодестиян бихе биё. аз баҳори соли 2018 хонавода аз ин муҳоҷири ҷавон хату хабаре нагирифтаанд. телефонаш хомӯш аст ва саҳифаҳояш дар шабакаҳои иҷтимоӣ фаъол нест. мақомот мегӯянд омори расмии теъдоди муҳоҷирони бенишоншударо надоранд, аммо созмонҳои ҷамъиятии кор бо муҳоҷирон аз бедарак шудани садҳо муҳоҷири тоҷик дар 1 сол хабар медиҳанд. дар соли 2018 беш аз 300 шаҳрванди тоҷикистон аз мақомот ва бархе аз созмонҳои кор бо муҳоҷирон ва ҷамъияти ҳилоли аҳмар барои ҷустуҷӯи наздикони гумшудаи худ кӯмак хостанд. ҷамъияти ҳилоли аҳмари тоҷикистон ки якҷо бо кумитаи байналмилалии салиби сурх лоиҳаи барқарорсозии робитаҳои оилаҳоро амалӣ мекунад, бештар аз ҳама аз наздикони муҳоҷирон дархост барои ҷустуҷӯ мегиранд. соли гузашта ба ин созмон барои ҷустуҷӯи 138 нафар муроҷиат карданд. бештари онҳо ки аз сабабе ки худро ба қайд намегиранд яъне ки дар ягон ҷо вай намекунанд бештари онҳо яъне ки робитаи оилавияшон қатъ мегардад. бештари дархостҳои охирон ҳамин ба солҳои охир ба муҳоҷирони меҳнатӣ вобастагӣ дорад. аксар созмону ҷамъиятҳое ки бо муҳоҷирон кор мебаранд мегӯянд дар бисёр маврид муҳоҷирон бо ному насаби дигар ба боздоштгоҳҳо меафтанд ва бо ҳамин сарнавишти онҳо барои пайвандон дар тоҷикистон моҳҳову солҳо норӯшан монда ҷустуҷӯи онҳо ҳам тӯл мекашад. бо таманнои он ки ҳамаи гумшудаҳо пайдо шаванд ва бо умеди дарёфти хабарҳои хуб барномаи имрӯзро поён медиҳем. бо сипос ба якояки шумо азизон барои ҳамроҳӣ. тафсилоти гузоришҳоро дар озоди видео тамошо кунед. хабарҳои бештар аз ин дар www.ozodi.org вебсайти мо дастрас аст. фиристодани аксу наворро ба унвони озоди видео фаромӯш накунед. фардо субҳи навиди бомдодӣ пешниҳоди шумо мешавад. албатта бехабар намонед. то он вақт худо нигаҳдори ҳар яки шумо.